بسم الله، الأرزاق حلانين ور تقسين ولا ر تبين. ما يكا غاينا؟ أوفيغ ت إكلاي ن تسكرت. بالاك وا، بالاك سرس غاينا، تسكر زود إغ ور تزريت يات. إز كيد يا، أد أشكين الأرزاق غ أفوس إنو، سكيغ زغ تن ور زريغ، سكرغ غيكاد أحمد. غوانا ك إخصان، أر تينين أموران، ور إتافا تيكلاي ن تسكرت أبلا إمعصي ن الوالدين. ماد وا تينيت أ أحمد؟ إز دايك جمعاغ، بالاك وا، بالاك سرس غاينا، سكر زود إغ ور تزريت يات، نكي بعدا هان ور زريغ يات. ولا نكا ود ور زريغ يات. إيه، إس ما تسكرت؟ ما كا وا ياغن؟ والله نك زا أد دوغ أ نوكغ س ماينا تكلينت توضن. ماخ ما سرس إكا الحال تكلينت؟ كرا وريغ تمليلاي. تيمليلاي؟ أوا زايد، زايد يعفو ربي. نك هات ور يي ياغ. راد ضبرغ خطر كوا، زريغ كا وخصاي غين إلا. أوا، أن ور توت الحق إنو. أوا أد يسهل ربي. آمين. أيت تكمي، تلام غي؟ ماينا، زايد هان تاكورت ترزم. إس تكيت تاقبيلت؟ بسم الله. أيك ربي العوان. آمين. تلهيت د كرا؟ غيكاد لي تمنيت. مانيك أ تكام ف إدكام؟ ميان على خير. داينا يسكر ربي كيس الخير. تازيت ن يدكام تكا بعدا غير السباب أد صالحن ويلي زينين. والله هبلة. هاتني نمون، أد ضبرن د أد جمعن. إوا كمي، أد غور إساكا ربي الشيطان كراتسن. آمين. إيكا وكورنا تبارك الله تازرورت. عاد إك نكي ور طاياق زداغ ماد سيفيف. سول ما يغامان إ تيزي إمكلي. أكمي هنا ربي وكان كمي. كيخ تادا غور يوشكي كل فلا تيكمي. ور دا حنا سول نغري كرا الغيار ولا كرا يفكوتن. إغ را يك الحال غيكان أسي سكيان. واك واك، إما كمي؟ هاوي تا حنا، نكي راد سيفغ غوايا، درات كا غير هنا. واخا. أوا دا مي يخلص ربي تودا. هاي يدير، ور تادا غ يوشكي وقان. زايد. أد يي تمالات إمعصي أ ت إكان د يان ت يوفان. إمعصي أ ت إكان د يان ديسن ت إنكاران. إز دا الربعة تختي لي أحمد القران؟ واخا، يات إنو س يات نك. ماينا، ماخ توفيت أكورنا؟ غيلي بدا. سكرخ كان بيت سوت ليه تودا. ها، هاك مين أر دي تفرست أ ماينا. ها، ولا نكي. ماسا نزرا أكورنا ني غ إنوا.